ایسوسی ایشن آف الیکٹرانک میڈیا ایڈیٹر اینڈ نیوز ڈائریکٹر ءَ پیمرا ءِ نیمگا یک برے پدا مہلوک ءِ مچی ءِ کوریج ءِ سرا یک روچی پابندی ءِ رد کتگ۔ یک بیانے ءَ ہمنڈا پابندی ایر جتگ ءُ گوشتگ کہ پیمرا ءَ ایشی ءَ پیسر لس مہلوک ءِ یکجاہ بوگ، روانک ءُ سیاسی سرگرمیانی سرا پابندی جتگ۔ ہمائی ہمنڈ ءُ ایدگہ احوالکار تنظیماں غیر قانونی ءُ غیر آئینی قرار داتگ۔ پیمرا ءَ یک برے پدا یک سیاہیں حکم نامہ جاری کتگ، جو کہ ہچ وڑا قابل قبول نہ انت۔ گیش ہمنڈ بزاں ایسوسی ایشن آف الیکٹرانک میڈیا ایڈیٹر اینڈ نیوز ڈائریکٹر ءَ گوشتگ کہ ایشی ءَ ابید ہم چینلانی سرا غیر قانونی پابندی جنگ بوگا انت۔ حکمانی نہ منگ ءِ سرا کیبل آپریٹرانی ذریعہ ءَ چینل چلائینگ ءَ معطلی پیداک کنگ بیت ءُ چینل ءَ را بند کنگ ءِ دھمکی ہم دیگ بیت۔ زانگ بیت کہ 25 مارچ ءِ شپ ءَ لاہور ءَ بوتگیں تحریک انصاف ءِ جلسہ ءَ را براہ راست کوریج ءَ چینلاناں دارگ بوتگ۔ ہمے وڑا دگہ واقعات ءُ سیاسی سرگرمیاناں ٹیلی ویژن ءَ نہ چلائینگ ءَ مسلسل دباؤ دیگ بیت، جو کہ قابل مذمت انت۔ گیش ہمنڈ ءَ گوشتگ کہ گوستا ہم ہمے وڑا میڈیا ءِ سرا پابندی ءُ سیاہیں قوانینانی ہلاف ءَ ما ترندیں زہرشانی درشان کتگ ءُ ہمنڈ ءَ انوگیں جاورحالاں ہواریں حکمت عملی طے کنگ ءِ ہاترا ایدگہ میڈیا ءِ اسٹیک ہولڈراں گوں شور ءُ سلاہ کنگا انت۔ وش نیوز، کراچی۔